ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. لېكسىيە سۆزلەشتىن ئاۋۋال ئىككى ئېغىز گەپ قىستۇرۇپ قويۇش توغرا كەلدى. يېقىندىن بېرى تۈركىيە مەتبۇئاتلىرىدا ۋە تۈركىيە جەمئىيىتىدە ئۇيغۇرلارنى زوراۋان دەپ قارىلايدىغان خەۋەرلەر ئارقا-ئارقىدا ئېلان قىلىندى. چۈنكى 1-ئاينىڭ 1-كۈنى ئىستانبۇلدا بىر سالوندا ياكى سەينا كۇلۇبىدا قانلىق ۋەقە يۈز بەردى. بۇنىڭ كىم ئىكەنلىكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىلا مېنىڭ قارىشىمچە دېموكراتىك تۈركىيە جۇمھۇرىيىتىگە ئايان بولسىمۇ، ئۇدا 7 كۈن بۇ جىنايەتنى ئۇيغۇرلار سادىر قىلدى دەپ ئۇيغۇرغا ئاتىشقا باشلىدى. ھەم بۇ توغرىدا بىز ئۆزىمىزنىڭ بىر ئىككى ئېغىز كۆز قارىشىنى ئوتتۇرىغا قويماي تۇرالمايمىز. چۈنكى بىز بۇ مەيداندا ئۆزىمىزنى ئاقلايمىز. چۈنكى بىز تۆھمەتكە، ئۇيغۇر تۆھمەتكە يولۇقتى. دېمەك، ئۇيغۇرنىڭ تۆھمەتكە يولۇققانلىقى ھازىرقى 1-ئاي، 1-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكىدا پىرېزىدېنت ترامپ ۋەزىپە تاپشۇرۇۋېلىش مۇراسىمى ئۆتكۈزۈپ، ئاقسارايغا كىرىدۇ. ئاقسارايغا كىرىشتىن ئەۋۋەل بۇ ۋەقەلەرنىڭ ئوتتۇرىغا چىقىشى، ئۇيغۇرغا مۇناسىۋەتلىك تەشۋىقاتنىڭ ئوتتۇرىغا چىقىشى، ھەتتا ۋەتەن ئىچىدە قاراقاش ناھىيەسىدىكى پارتكومغا ھۇجۇم قىلدى دېگەن خەۋەرلەرنىڭ يېتىپ كېلىشى، شۇنداقلا سۈرىيەدىكى خەۋەرلەر ھەم تۈركىيەدىكى بۇ خەۋەرلەرنىڭ ئۆزى بىر نۇقتىدىن ئېيتقان، تەشۋىقات ساھەسىدىن ئېيتقان، ئۇيغۇرلارغا پايدىسىز ۋەقەلەر. خىتاي بۇ ۋەقەلەرنى زادى قانداق سالدى، قانداق پەيدا قىلدى، قانداق پىلانلىدى؟ بۇنىڭغا سىزنىڭ، بىزنىڭ چامىمىز يەتمەيدۇ، ئېنىقلاپ چىقالمايمىز. لېكىن بىز ئۆزىمىزنىڭ كۆز قارىشىنى قويۇپ ئۆتۈشنى لايىق تاپتۇق. ئەۋۋەل خەۋەرنىڭ ئۆزىگە قۇلاق سېلىڭ، ۋەتەندىشىم. جۇڭگوغا چوڭ سوۋغا تەقدىم قىلىندى. سۈرىيە ھۆكۈمەت ئارمىيەسى راكېتا ھۇجۇمى ئارقىلىق شەرقىي تۈركىستانچىلار بازىسىنى گۇمران قىلدى ماۋزۇلۇق خەۋەر 2016-يىل 12-ئاينىڭ 31-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سۈرىيە ھۆكۈمەت تەرەپ ئەھۋالدىن خەۋەردار كىشىلەر خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. سۈرىيە ھۆكۈمەت ئارمىيەسى ئۇرۇش توختىتىش كېلىشىمىنىڭ ئۈنۈمىدىن پايدىلىنىپ، سۈرىيەنىڭ شىمالىدىكى جەزىرە ئەل شۇڭقار ناھىيەسىدە شەرقىي تۈركىستان تەشكىلاتى، شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىنىڭ بازىسىنى بومباردىمان قىلدى. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. سۈرىيە ھۆكۈمەت ئارمىيەسى 12-ئاينىڭ 19-كۈنى پۈتۈن مەملىكەت دائىرىسىدە ئۇرۇش توختىتىشنى جاكارلاپ، شۇ يەر ۋاقتى 12-ئاينىڭ 30-كۈنى ئۇرۇش توختىتىشنى كۈچكە ئىگە قىلغان ئىدى. سۈرىيە ھۆكۈمەت ئارمىيەسى ئوخشاشلا مۇنداق كۆرسەتتى. بۇ شەرقىي تۈركىستان تەشكىلاتى بازا تەشكىلاتىغا بېقىندى تەشكىلات بولغانلىقتىن، ئۇرۇش توختىتىش دائىرىسىگە كىرمەيتتى. سۈرىيەنىڭ مۇئاۋىن ۋەزىرى، تاشقى ئىشلار مىنىستىرى ئالىم 7-كۈنى زىيارەتكە كەلگەن جۇڭگونىڭ سۈرىيە مەسىلىسى بويىچە ئالاھىدە ئەلچىسى جى شاۋيەنگە مۇنداق كۆرسەتتى. سۈرىيە يېقىندا بىخەتەرلىك كومىتېتىدا سۈرىيە مەسىلىسى توغرىسىدىكى قانۇن لايىھەگە جۇڭگونىڭ تۇتقان مەيدانىدىن رازى بولغانلىقىنى بىلدۈرۈپ، رەھمەت ئېيتتى. جى شاۋيەن 12-ئاينىڭ 7-كۈنى دەمەشققە كېلىپ، سۈرىيە ھۆكۈمەت ئەمەلدارلىرى بىلەن سۆھبەت ئۆتكەزگەن ئىدى. دېمەك، سۈرىيەدە بۇ ئىش بولسۇن، بولمىسۇن، خىتاي ھۆكۈمىتىنىڭ ۋەكىلىنىڭ سۈرىيەگە بېرىشى بىلەن بۇ ۋەقەنىڭ مۇناسىۋىتى زادى قانچە؟ سۈرىيە ئەمەلدارى مۇئەللىم كۆرۈشۈش جەريانىدا ھەر قايسى تەرەپلەردە جۇڭگو بىلەن ھەمكارلىشىشنىڭ مۇھىملىقىنى تەكىتلىدى. 12-ئاينىڭ 5-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كومىتېتى سۈرىيەنىڭ ھەلەپ مەسىلىسى توغرىسىدا قانۇن لايىھەسى ئاۋازغا قويۇلغاندا، رۇسىيە، جۇڭگو، ۋېنېسۇئېلا قاتارلىق دۆلەتلەر قارشى چىققان. تۈركىيەدە ۋەھىمىلىك ھۇجۇم قىلغان قاتىل ئاشكارا بولدى. ئەندىلىكتە خەۋەر. شەرقىي تۈركىستان زورىۋانى بولۇپ چىقتى ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 1-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېڭى يىلغا قەدەم قويغان شۇ كۈنى تۈركىيەنىڭ ئىستانبۇل شەھىرىدە ۋەھىمىلىك ھۇجۇم قىلىش ۋەقەسى يۈز بېرىپ، 39 نەپەر كىشىنىڭ ۋاپات بولۇشى ۋە 60 نەپەر كىشىنىڭ يارىلىنىشىنى كەلتۈرۈپ چىقاردى. نۆۋەتتە ھەرقانداق بىر تەشكىلات بۇ ئىشقا مەسئۇل ئىكەنلىكىنى ئاشكارىلىمىدى. تۈركىيە تەكشۈرۈش ئورگانلىرى گۇمانلىق ئۇنسۇرنىڭ شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىنىڭ ئەزاسى بولۇش مۇمكىنلىكىگە دىققەت قىلدى. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار 1-ئاينىڭ 2-كۈنى خەۋەر قىلىپ، 1-ئاينىڭ 1-كۈنى بىر نەپەر قوراللىق كىشىنىڭ ئىستانبۇلدا سەينا كېچىلىك ئولتۇرۇشىغا يېڭى يىلنى تەبرىكلەۋاتقاندا كىشىلەرگە قارىتىپ ئوق چىقىرىپ ئاتقانلىقىنى، كېيىن قېچىپ كەتكەنلىكىنى خەۋەر قىلىشتى. تۈركىيە مەتبۇئاتلىرى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىم ھۇجۇم قىلىنغان گۇمانلىق جىنايەتچى ئىسلام دۆلىتىنىڭ شەرقىي تۈركىستان تارمىقىنىڭ ئەزاسى دەپ كۆرسەتتى. رۇسىيە سۈنئىي ھەمراھ تورى 1-ئاينىڭ 1-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئىستانبۇل كېچىلىك ئولتۇرۇشىغا، يەنى سەيناغا ھۇجۇم قىلغۇچى شۇ يەردىلا ئېتىپ تاشلاندى. لېكىن ھۇجۇم قىلغۇچىنىڭ كىم ئىكەنلىكى سىرلىق بولۇپ قالدى. ھۇجۇم قىلغۇچى ئەرەب تىلىدا سۆزلەيدىكەن. بۇ رۇسىيە مەتبۇئاتلىرىنىڭ تارقىتىۋاتقان خەۋىرى. تۈركىيەدە كېچىلىك ئولتۇرۇش ھۇجۇم قىلغان گۇمانلىق جىنايەتچى شىنجاڭدىن كەلگەن ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 3-كۈنى دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: تۈركىيە ئىستانبۇل سەينا كىلوب يېڭى يىل كېچىسىدە 39 نەپەر ئادەم ۋاپات بولدى. ساقچىلار جىنايەتچىنى قوغلاپ تۇتۇشقا كىرىشتى. يېقىندا بۇ دېلودا ئىلگىرىلەش بولدى. تۈركىيە مەتبۇئاتلىرى، تۈركىيە كۈندىلىك خەۋەرلىرى 1-ئاينىڭ 2-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: گۇمانلىق جىنايەتچى جۇڭگونىڭ شىنجاڭ ئۆلكىسىدىن كەلگەن بولۇشى مۇمكىن. دىققەت! تۈركىيە كۈندىلىك خەۋەرلىرى گېزىتى نېمە دېدى؟ خەۋەر قىلىپ، گۇمانلىق جىنايەتچى جۇڭگونىڭ شىنجاڭ ئۆلكىسىدىن كەلگەن بولۇشى مۇمكىن. بۇ ساقچى تەرەپ ھۇجۇم قىلغان گۇمانلىق جىنايەتچىنى ئۆزبېكىستاندىن ياكى قىرغىزىستاندىن كەلگەن بولۇشى مۇمكىن دەپمۇ كۆرسەتكەن. لېكىن تۈركىيەنىڭ يەنە بىر گېزىتىدە دەيلى خەۋەردىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: نۆۋەتتە ساقچى تەرەپ باشقا تەرەپلەرنى تەكشۈرۈش خىزمىتىنى قانات يايدۇرۇۋاتىدۇ. مەسىلەن، بۇ ھۇجۇم قىلغۇچى بەلكى جۇڭگونىڭ شىنجاڭ ئۆلكىسىدىن كەلگەن بولۇشى مۇمكىن. ئەنگلىيە ئەينەك گېزىتى بۇنىڭدىن سەل بۇرۇن مۇنداق كۆرسەتكەن: بۇ قېتىم ھۇجۇم قىلغان گۇمانلىق جىنايەتچى ئىسلام دۆلىتى تەشكىلاتىنىڭ شەرقىي تۈركىستان تارمىقىنىڭ ئەزاسى دەپ كۆرسەتكەن. دېمەك، ئەنگلىيەمۇ بۇ خەۋەرگە ئارىلىشىۋاتىدۇ. تۈركىيەدە ئەڭ زور زورىۋاللىق قىلغۇچى قاتىل جۇڭگودىن كەلگەنمۇ ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 3-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى.